يا سلام الله على يا العريقه صلب جدي، منهج الشاعر اللي من محبة جاي بارك، ودك ان اللي يشارك فالهمزه ينوى التحدي، لا يسوي مثل بالدار ولا لا يشارك، يا يسوي مثل بالدان ولا لا يشارك. سلام سلام الشاعر اللي ما هم مدح، ما هم يمدح العالم ويملا مخابيه، محضر منزل الفضايا بنات الريح، قصيدة قوي والشعر وهبه الهيه، مثل ما المزاين فيه منقيه وتنقح، ترى الشعر مثله فيه عادي ومنقيه، ترى الشعر مثله فيه عادي ومنقيه، وما شاعر على بيوته من الترشيح، ما يجعل قصيدة من الفتونات اهمية، ولا عودت قدح وتحدي فهو قدح، ومن دون ربعه ما تراجع خطاويه. دقيقة دقيقة وين ابن عوضه الزحزح، دقيقة دقيقة وين ابن عوضه الزحزح، وين اللي تسالف عنها كل السعودية، هذا اللي صمد يوم الرجال تعثر وتطيح، هذا اللي يحيي لو ما هو حي طرية، وقف دون جايزة الملك والعباد تصيح، بوقفات فخر تقدر تقول انتحارية، بوقفات فخر تقدر تقول انتحارية. تسامع عن السب هذا السب والتجريح، مثالي وفزعته اكبر ومثالية، ترك له التصريح حرية التصريح، ولكن خذ الناموس غصبا وجبرية، وقال اركض اركض تحاول يهب الريح، علي الطلاق انها لنا نخبة المية، علي الطلاق انها لنا نخبة المية. عسى الله يطول عمره ويا عسى الربح، كريم بقت سمعته عند العرب حية، على سيرته ينبت خزامة ورد وشح، وعز الله ان ذرية العود ذرية. سلامي سلام الشاعر اللي ما هو مدح، ما هو يمدح العالم ويملا مخابيه، محضر منزل الفضايا بنات الريح، قصيدة قوي والشعر وهبه الهيه، مثل ما المزاين فيه منقيه وتنقح، ترى الشعر مثله فيه عادي ومنقيه، ترى الشعر مثله فيه عادي ومنقيه، وما شاعر على بيوته من الترشيح، ما يجعل قصيدة من فتونات اهمية، ولا عودت قدح وتحدي فهو قدح، ومن دون ربعه ما تراجع خطاويه. دقيقة دقيقة وين ابن عوضه الزحزح، دقيقة دقيقة وين ابن عوضه الزحزح، وين اللي تسالف عنها كل السعودية، هذا اللي صمد يوم الرجال تعثر وتطيح، هذا اللي يحيي لو ما هو حي طرية، وقف دون جايزة الملك والعباد تصيح، بوقفات فخر تقدر تقول انتحارية، بوقفات فخر تقدر تقول انتحارية. تسامع عن السب وهذا السب والتجريح، مثالي وفزعته اكبر ومثالية، ترك له التصريح حرية التصريح، ولكن خذ الناموس غصبا وجبرية، وقال اركض اركض تحاول يهب الريح، علي الطلاق انها لنا نخبة المية، علي الطلاق انها لنا نخبة المية. عسى الله يطول عمره ويا عسى الربح، كريم بقت سمعته عند العرب حية، على سيرته ينبت خزامة ورد وشح، وعز الله ان ذرية.